مان ڀت نه کائيندومان. مان وٺر ڀت توهان کي کائڻو پوندو. مان مان هڪڙي مان هڪڙو عرض ٿو ڪيان دل منجهان زندگي تي ڪو ڀروسو ڪونهي ڪو رات گهر وڃو گذاري وڃو پوء هتي حسرت رهجي ويندي ٺيڪ آهي نه ته مان رڳو اهو ٿو چوان ته ڪنهن جي شادي نه ڦٽايو پنهنجو پاڻ کي به هڪ ٻئي سان نه ڦٽايو توهان جو ڇا دلي خواهش ڇا آهي جيڪي هي پوري ڪن ته پوء توهان شادي کائو هنن جي يا توهان جو ڀت کائو. هاڻ تون مجبور ڪرين ٿو. مان مجبور ڪيان پر هڪڙي ڳالهه ٻڌايان. جي. هاڻي منهنجو ڀاڻيجو ته آهي کڻي مان مڃان يا نه مڃان پر ڀاڻيجو ته آهي. آهيان. ماما تون تنهنجي لاء عزت آهي تون آيو آهين هاڻي هي به چئي ٿو مجبور ڪري ٿو ته هاڻي هڪڙي شيء منهنجا اهي شرط ها نه بلڪل ها جي نه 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 ته پوء وري ٿاڻو ڀرسان آيا پوء توهان کي ڪنهن نه ڪنهن قسم ٻڌرائينداسين. ڀلي ٻڌرائي پوء ڌمڪيون هن ته پوء هلو ٿا. نه نه ڇت پنڌ کي ٿا. مان هاڻي اسان جيلن جا هرکا آهيون. سائين هاڻي ڳالهه ٻڌو ٺاهه جي ڳالهه ٿا ڪيون. نه مان ٺاهه جي ڳالهه ڪر ڌمڪيون ڇو ٿو ڏين. ٺاهه جي ڳالهه اها آهي شرط منهنجا اهي اٿس ادا شادي تنهنجي تي مان ايندس مون کي مون کي منهنجي پٽن کي منهنجي گهر واري جا سڀني جا ڪپڙا لٽا سڀ وٺي ڏيندين سبرائي به ڏيندين. هي وٺي ڏيندو؟ هي وٺي ڏيندو. ڇو؟ بابا مان ڳالهه ڳالهايان پهريون مان ڳالهايان نه پوء وجهه پڇا ڪجي. جي. پهريون مون کي وري ڪنڍيون به ٺاهرائي ڏيندين جيڪي مان توهان کي ڪنڍيون وجهندس. ٺاهرائي توهان ڏيندو وجهندم توهان کي. ان کان پوء وري 50,000 روڪ به ڏيندين ۽ 15,000 منهنجي گهر واري جي ميڪ اپ جا به ڏيندين. 50,000 ڇا جا اهي؟ هاڻي ٻڌايان ٿو. بابا مان شادي جي تياري ڪئي ذهني طور ته مان معنيٰ وڃڻو ئي نه هو نه شادي ۾ مجبور ڪري ٿو ته ٺيڪ آهي ته پوء اهو خرچ ته ڀرڻا پوندو ئي نه مان ايندم ظاهر آهي ڪپڙا نوان پائيندس گهور گهور ٿيندي ظاهر آهي لنگهي تي گهور ڪندس توهان تي گهور ڪندس اهو وٺندو اهي پئسا توهان کان وٺندو مان وٽ ته آهي ئي ڪونه مان وٽ آهي ڇا جو مان ڪيان ڪپڙا ظاهر آهي شادي ۾ مان نوان پائيندم ڪڍيون مان ڪڏهن آڻيندم پئسا ايترا مان وٽ آهي ئي ڪونه نيڪسٽ بس اهي منهنجي گهرجون آهن، ضرورتون آهن، اهي توهان پوريون ڪيو. نه سڀاڻي ائين سڀاڻي ائين نه چئجو ته توهان جا دوست بچن ۽ توهان جا. نه اهو ها اها واهه جو ڳالهه ياد ڏيارائي ڇڏي. ها اها ڳالهه تو خبر آهي منهنجي عادتن جي. اهو اڳ ۾ به هڪ ڀيرو مان ائين ڪيو. باقي منهنجا دوست جيڪي ايندؤ 50 ڪارڊ توهان کي ڏيڻا آهن. گهڻا؟ 50 ڪارڊ اهي به توهان کي شادي ڏيڻا ڪير ٿو پوندا. ڪري؟ هي شادي تي دعوت تي گهرائيندا سئو ماڻهو توهان جا 50. 50 هوندا آهن. مان مان مامو آهيان، مان وڏو آهيان، مان سياڻو آهيان، دنيا خبر آهي توکي هجي نه هجي. 50 ڪارڊ ڏيندين، اهو 50 ڪارڊ اهو مان ماڻهو منهنجا 50 ايندا، پر اهو بڪ مان ڇوڪري تي الڳ ويهائيندس، اهو منهنجا ماڻهن جا پئسا الڳ لکندو، اتو مان رپيو نه ڏيندومانس. ماما هاڻي ڳالهه ٻڌو، اهي سڄا شرط تنهنجا مان رجيڪٽ ڪري ۽ نه پرچايان ڇا منهن ۾ رهندئي؟ پرچائيندين ڪيئن؟ هاڻي وچ ۾ آيو آهي نه. نه مان توهان کان رڳو پڇيو آهي مان وچ تي نه آيو آهيان مون توهان کان ڳالهيون مون توهان کان ڳالهيون پڇيون آهن هاڻي هنن جي مرضي آهي ته اهي مڃڻ جهڙيون آهن يا نه. هي ته پرچائڻ آيو آهي ته پرچائيندو نه.